اوهين آهيو امير ماڻهو، اسان غريب ماڻهو. نادر، ڪٿي توهان مون کي مون کي ڌوڪو ته نه ڏيندؤ؟ چري، تو ۾ منهنجو ساهه آ. ڀلا ڪير پنهنجي ساهه سان ڌوڪو ڪري سگهي ٿو ڇا؟ ماما تڳيو به روز اچي ٿو منهنجي بابا کان منهنجو سڱ گهرڻ. مون کي ته ڪجهه سمجهه ۾ ئي نٿو اچي ته مان ڇا ڪيان. نادر، تون ڇو نٿو پنهنجي گهر وارن کي منهنجي گهر موڪلين منهنجي سڱ جي لاء؟ سدوري تون فڪر نه ڪر. تنهنجي شادي صرف مون سان ئي ٿيندي. ان وارث اڌ مغزي سان نه. ان سان تنهنجو نڪاح ڪيئن ٿو ٿي سگهي؟ هو ته چريو آ. پر ماما تڳيو ته چوي ٿو نه ته ننڍي هوندي کان ئي منهنجي بابا هن کي منهنجو سڱ لکي ڏئي ڇڏيو آهي. هن دور ۾ اهڙي لکت جي ڪا به حيثيت ناهي. پر جيڪڏهن توهان مون سان سچي محبت ڪيو ٿا ته پوء منهنجي بابا کان توهان منهنجي سڱ جي گهر ڇو نٿا ڪيو؟ سدوري، اسان جي گهر جي وڏي اسان جي ڀيڻ آهي ۽ منهنجي ڀيڻ چاهي ٿي ته منهنجي شادي ڪنهن وڏي گهر مان ٿئي. ان جو مطلب ته توهان مرد به مجبور هوندا آهيو. ها سدوري، مان مهرالنساء جي جوڙيل قاعدن ۽ قانونن جو قيدي آهيان. پوء ڀلا ايترو ته ڪري سگهو ٿا نه ته وارث کان مون کي ڇنرايو. ها اهو ٿي سگهي ٿو. مان گوهر سان ڳالهائيندس ۽ بابا سان به ڳالهائيندس ته بابا تڳي وارن تي زور ڀري ۽ تڳي وارا مڙي وڃن. ادا پرو، بيهه ته سهي. ايڏو تڪڙو ڪيڏانهن پيو وڃين ادا؟ بس ڀيڻ ڪو ضروري ڪم آهي. ڇڏ ڪم کي ادا، توسان ڪجهه ڳالهائڻو آهي. ڀيڻ هينئر مون کي تمام تڪڙ آهي، سڀاڻي ڳالهائينداسين نه. ادا سڀاڻي ڪنهن ڏٺي آهي؟ هي ڳالهه اهڙي آهي، جيڪڏهن اڄ مان توسان اها ڳالهه نه ڪئي نه، شايد ڪڏهن به توسان مان اها ڳالهه نه ڪري سگهان. ڀيڻ تون منهنجي ڳالهه نٿي سمجهين. مون کي هن مهل انتهائي ضروري ڪم آهي. جيڪڏهن هي ويل نڪري وئي نه ته اها ويل ٻيهر ڪڏهن به ڪونه ايندي. مان ڪجهه به نٿي ٻڌان. مون کي توسان هينئر ڳالهائڻو آهي ۽ هينئر ئي منهنجي ڳالهه ٻڌڻي اٿئي. چڱو ٻڌاء، پر جلدي ٻڌاء. ته پوء ٻڌ ادا. توکي خبر آهي ادا، امان ۽ بابا منهنجو مڱڻو ننڍي هوندي ئي ڪرائي ڇڏيو هيو. بشو سان مان پنهنجي زندگي ڪيئن گذاري سگهندس؟ هو ته نه هن جهان ۾ آهي نه هن جهان ۾ آهي. 24 ڪلاڪ نشي ۾ هوندو آهي. پر ادا سلطان ڏس ته ڪيڏو معتبر ماڻهو آهي. ادا پرو تون منهنجي هن مواليء مان جان ڇڏاء. ادا پرو ادا پرو ادا پرو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.